بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. جرح المبتدع الصابر من أهل العلم هل هو ملزم أم لا؟ عند عالم عند سو كسنة يمياوت أو نجار فستمال بلو ستتشو ያንን መከተል ሌሎች ሰዎች ይገደዳሉ ወይ? የመከተል ግዴታ አለባቸው ወይ የሚለው ርዕሳችን እንደሚታወቀው أقوال أئمة الجرح والتعديل من باب الأخبار كما حقق ذلك كثير من العلماء. أئمة الجرح والتعديل ንግግራቸው من باب الأخبار ነው። አኽባሮችን ደግሞ ታማኝ ሰው የሚናገራቸው ንግግሮች الرجال ሩዋቶችን በተመለከተ من باب الأخبار የመቀበል ግዴታ አለብን። አንድ ሰው ብድግ ብሎ لا يلزمني قول شيخ فلان የገሌ ንግግር እኔን አይመለከተኝም እያለ ማለት አይችልም ማለት ነው። ይሄ እኔን አይመለከተኝም የሚለው አባባል رد الجرح المفسر مفسر የሆነን ጀርህ መመለስ አይ ኢጅማዕ የጋራ ስምምነት መስፈርት ነው ጀርህ ማድረግ ሙቅኒ አይደለም አሳማኝ አይደለም የሚሉት እና ሌሎች የሚያቀርቧቸው القاعدة الفاسدة እነዚህ ቃዒዳዎች خطيرة جدا በጣም ከባድ መሆናቸውን ልንረዳ የግድ ነው። የሰለፎችን መንሀጅ የሚያፈራርሱና የሚያወድሙ ናቸውና مبتدعዎች في صف أهل السنة السلفيين الخلص ንጹህ ከሆኑት ከሰለፊዮች ሰልፍ ውስጥ እንዲገቡ የሚያደርግ ጉዳይ ስለሆነ ምክንያቱም ዑለማዎች ተለያይተውበታል ባንዱ አካል ላይ። ስለዚህ ጉዳዩ ሙቅኒ አይደለም ኢጅማዕ የለበትም ከተባለ ያ ሰው ምንድነው ማለት ነው? የሱና ሰው ነው ያልናል። የሱና ሰው ነው ማለታቸው እኔ አላሳመነኝም አወገብ የዓሊም የተናገረው ሙብተዲዕ ነው ብሏል፣ ሰምቻለሁ፣ አንብቤያለሁ፣ ጀርሑ ሙፈሰር ነው የተብራራ የሆነ ነው አይቻለሁ፣ ግን አላረካኝም ካለ ይሄ ነገር ያ ሰው ያ ሙብተዲዕ የሆነው ሰው ከሱና ሰዎች ውስጥ ነው ማለት ነው። السني السلفي الصادق المخلص ትክክለኛ የሆነ የሱና ሰው ትክክለኛ ሰለፊ ለዲኑ የሚጨነቅና የሚያስብ የሆነው يقنعه دليل صحيح واحد አንድ ማስረጃ ብቻ በቂ ነው። ትክክለኛ የሆነ አንድ ማስረጃ ካገኘ በቂው ነው። صاحب الهوى የስሜት ባለቤት ግን لا يقنعه ألف دليل ከዛም በላይ አንድ ሺህ አይደለም ከአንድ ሺህ በላይ ማስረጃ ብትጠቅስለት ሊረካ አይችልም። አንድ ዓሊም እኛ ማስረጃውን እናያለን ማስረጃውን አይተን
فلان مبتدع كاله فلان إخواني تبليغ نوكاله مميع نوكاله حداد نوكاله ما ترجعون أيتن ما ترجعون مؤثر كهنا ثابت كهنا أنك قبلاله لمن؟ لأن الله سبحانه وتعالى آمر بقبول خبر العدل فتهي هنا سو وري خبر إن نقبل الله عز وجل سلام زل يهني الله سبحانه وتعالى تزاز إن كبر لهم يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا تبيننا تثبت من نادرقو خبر الفاسق سيهون بتشام تثبت من نادرقو تبين من نادرقو فاسق يهونته وريث يا ورا بتشام نقل عند عالم خبر العدل ما دام عدلا ضابطا إيهس كهنا درس يمكبل قدتا علبن شريعة يزنا لنا مالك تذبها العلماء بقول دولي لا يتوبتال يملو العلماء يحتج لهم لعلماء ما ترجى يفلق الله سؤال انجي ولا يحتج بهم علماء ما ترجى درجة ما هذا أتكلم سويت تلون سيابوزو ستاي سيقلوا أبطو ستاي سيكروا أبطو ستاي بتأم تازنا له الثبات على الحق بحق لا للنسرة يقدنه عدم التلون في دين الله بالله سبحانه وتعالى دلي اندسست متقاير أي فكدف اندسست بالله دلي أتقاير سلفوቻችን هل كانوا يردون الجرح المفسر جرح المفسر يملس نبرنا بأنه اجتهاد لا إلزام به يالو بأنه اجتهاد لا إلزام فيه إلزام የሚያስገድድ ጉዳይ አይደለም اجتهادን የሚያስተናግድ ነው እያሉ ሰለፎቻችን جرح المفسر ይመልስ ነበርና አይመልስም ነበር جرح المفسر አይመልስም ነበር አው ዑለማዎች ይለያያሉ ሁለት ኢማሞች من أئمة الحديث عند حديث لا يليالو عندن حديث عنده صحيح يادرقو ليلانيو ضعيف يادرقو عنده عالم عندن حارث زقابي جرح يادرقو سيتشو ليلانيو عالم دقمو ياننو عندن قلسم تزكية يادرقو إيه أمي تقومو من مسائل الاجتهاد التي اختلفت فيه الآراء يسوج جنزابين يتنايب باتشونا يتقاط باتشو كهونو مسائل اجتهاد الناس تنبلو كان الزاي مدبال ايالنا لا ايد اللم ايه ايد اللم ايه ملايتاتشو وده رواية انجي وده رأي ايضا يملسون كرواية يتساسرنا كل ذلك راجع إلى الروايات لا يالو يانن باند حديث لا حكم يسطون عالم لمثال حديث ضعيف نولتان
ደው አንዱን ግለሰብ ደግሞ ከሚዘግቡት ضعيف ነው ብሎታል ከኋላ የመጡት ይሄንን ኸበርና ይሄንን ሁክም ማለት ነው ይዘው የራሳቸውን አቋም ይዘው ይቀጥላል ሌላኛው ዓሊም ደግሞ ሐዲሱን ሶሒህ ነው ብሏል አንዱን ዘጋቢም ተዕዲል አድርጎታል ይሄንን ኸበር ይዞ ይቀጥላል ይሄ ኺላፉ የተከሰተው سبب ምንድነው اختلاف ما بلغه من حال بعض الرواة من حال بعض الرواة ከሚዘግቡት ከከፊሎቹ ሁኔታ ላይ ዑለማዎች ሲለያዩ አው ይሄ ኸበሩ የደረሳቸው ይለያያሉ ነገር ግን እነሱም አሁን በደረሳቸው ላይ ነው በደረሳቸው ላይ በኸበሩ ላይ ነው በኸበር እስቲቃ በደረሳቸው ወይም በሁክሙ ሁክም እስቲቃ በዛ ላይ ነው እየተለያዩ ያሉት كل ذلك راجع الى الروايه ወደ ሪዋያ ነው የሚመለሰው እንጂ لا الى الدرايه ወደ ድራያ አይደለም ሐሳብን ግንዛቤን ራእይን የሚያስተናግድ አይደለም ጉዳዩ ነው فهو ناشئ عن اختلاف الاخبار اخبارات ሲለያዩ አው ምክንያቱም ፊቃ የሆኑ ዑለማዎችን ኸበር መቀበል አለባቸው አው እነኛ ዑለማዎች በሰጧቸው ፍርዶችና ባስተላለፏቸው ኸበሮች ላይ ተለያዩ ከጊዜ በኋላ የመጡትን አኽባሮች ሲለያዩ እነሱም በዛው ላይ ተለያዩ ነው اجتهادን የሚያስተናግድ አይደለም تصحيح የሚያደርገው ተضعيف የሚያደርገው ወይም አንዱን ግለሰብ ጀርህ የሚያደርገው አሁንም አንዱን ግለሰብ ተዝኪያ ሲሰጠው ليس الرأي ولا استنباط برأينا باستنباط አይደለም بل عمل بالرواية بدرسوا برواية ونو يسر ያለው مجتهدوች ናቸው ግን በደረሳቸው ሪዋያ نعم ላይ ነው እየተለያዩ ያሉት اختلاف ليس مداره على الرأي برأي አይደለም ولا هو من أدلة أن مسألة التصحيح وضده اجتهاد إيه تصحيحنا تضعيف የሚባለው مسألة اجتهادን ያስተናግዳል ለሚለው ማስረጃ ሊሆን አይችልም ተርጅህ ሲያደርጉ نعم تعديلنا تجريح ማለት ነው ተርጅህ ሲያደርጉ ያን ጊዜ ይመለከታል أي نعم أصواتني ملكتان إذا ليس هذاتون يقلقلان الجرح المفسر القادح يقدم على التعديل جرح مفسر القادح كهنا الثابت كهنا إيه يقدمال إيه قل ألم مجاتوال كفيل سواتش ألم مجاتوال إيه قاعدة مالك ይሄ ቃይዳ አልተመቻቸው ይሄ ቃይዳ ባይኖር ኑሮ القاعدة الثابتة الجرح مفسر الثابت القادح المؤثر يقدم على التعديل كتعديل يقدم على يملو ይሄ ቃይዳ አልተመቻቸው ይሄማ ከለለ መቅቡልና መርዱዱ ማወቅ አልችልም ማለት ነው ተቀባይነት የሚያገኘውን ከሚመለስበት መለየት አንችልም ሙብተዲዕን ከሱና ሰው መለየት አንችልም ሐቅ ላይ ያለውን ባጢልን ከሚያራገው መለየት አንችልም ማለት ነው ይህ ሰለፎች መንሀጅ የቆመ ነው على الكتاب والسنة وهدي السلف الصالح በቁርአንና በሱና
በሰለፎች መመሪያ ላይ የተመሰረተ ነው እንደ هذه ችግሮች ሲፈጠሩ الرجوع الى العلماء الراسخين في العلم ጠለቅ ያለ ዕውቀት ወዳላቸው ዑለማዎች መመለስ اصل سلفي የሆነ መሰረት ነው ዑለማዎች በዚህ ዙሪያ ምን ብለዋል ታላላቅ ዑለማዎች ምን ብለዋል ማለት ነው ያለብን እንጂ አንድ ሰው አንድ ነገር ስላራገበ ብቻ አይ ጀርህና ተዕዲል من مسائل الاجتهاد ነው እያለ ነው ይሄ ዳዒያችን ኡስታዛችን ሸይኻችን ይሄ ደግሞ مسائل الاجتهاد ከሆነ لا يلزمني ولا يقنعني ولا إلزام ሰዎችን ማስገደድ አይቻልም እኔ አላጠገበኝም አላረካኝም ሰዎችን አታስገድዱ مسائل الاجتهاد ነው ብሏል ኡስታዝ አለቅም ሳይሆን ጠለቅ ያለ ግንዛቤ ወዳላቸው ዑለማዎች በመመለስ ለጉዳዩ መፍትሄ ማመላለስ ይሄ አስል ሰለፊይ አስል ሰለፊይ ነው ማንም ሊክደው የማይችለው ማለት ነው أهل العلم يقرأتهم من كلالاتهم عن سو مبتدين ومالت يقرأتهم من كلالة للاون أكل ما تكرر أي كلمة يمنالت اندزك هنا دقمو إيهيك هنا إيان لاندو كتاب كتب الجرح كتب الأقاعد وسط جرح يتدرج سو مبتدئ يتبعلن سو اجماع يللبت كهنا عندنا انت ابابال اجماع يلمنا اجماع شرط ادرغتوتالنا في قبول التبديع لما قبل اجماع شرط ነው ብላችኋልና ሸርጡ ተወፍር አላደረገምና عندنا انت ابابال كهنا توفر አላደረገምና اعاده النظر عند الدس متنات አለበት ማለት في كل من بدعه ائمه السنه وسجلوا اسماءهم في كتب الجرح والتعديل وفي كتب الاقاعد ائمه السنه مبتدعوا ናቸው ያሏቸው በግለሰብ ደረጃ ስሞቻቸው كتب الجرح والتعديل لا يتكمدوا كتب الأقاعد لا يتكمدوا قالوا لنا إهن ود بدعة يتقدى يهونون أكان إذا وجدناه لم يكن عليه إجماع كلا اللبت رفضنا هذا التبديع إهن التبديع مكة من الكلال لما لا تاتونه الذي لم تتوفر فيه شروط التبديع يتبديع شروطات ያልተሟሉበት ስለሆነ ይሄንን ነቅድ ማድረግ ማበላሸት ይቻላል ማለታችሁ ነው ባለንበት ወቅትም لو بدع عدد من علماء السنة في هذا العصر شخصا قل ولم يجمعوا على تبديعه ባለንበት ወቅት علماء السنة عندهم سو مبتدئين وبيلوت ولم يجمعوا على تبديعه مبتدئ بمهونه قل የጋራ ስምነት የላቸው ስለዚህ የጋራ ስምነት ከሌለ ይሄ ተብዲዕ ሙባሽራ ቀጥታ እናንተታኩታለን ማለት ነው እናንተታኩታለን ማለት ለምን شروط التبديع አልተሟላምና እያላችሁ ይሄን እያላችሁ አላችሁ ይሄ آيات كداتهم خطر من تلبس بالحق وليس من أهله يحق بالي بيت سايهون بحق يتشفن يهون سو هذا يقول بطام كبرنا هنا نكاكل النادر يقدنا
خطر من تلبس بالحق حق كابا يلبس سو وليس من أهله يحق بالا بيتسايهن يحق كابا يلبس سو هذا قول عن كبار حقنا باطنا بالتفصيل بزرزر مواقع مشارع اللبن سويت اللي يشودون بدقلنا التثبت له لإسقاط الحق وأهله حقنا يحق بالا بيتوشن لمن كساكوت لمودم تثبت له كالسبب كل السن يميد القفو يهونا سوسين ناقر إذا لا يتكبر ويا درقهم لسو تقام يهونو سوسين ሲያቀለ ጥራቸው ሲተቻቸው ምንም አይመስለው طيب جرح والتعديل اجتهاد الناس ناقر كونه انكار يلم بلا متامن كونه لمن انكار ታደርጋለህ እሺ አታምንበት ማለት ነው አንተ ራስህ جرح والتعديل من مسائل الاجتهاد كهونه التي لا انكار فيها ولا تشنيع كهونه لمن إنكار تادرقال لمن تقاوم الله لمن يتنايو سلبوچن تازر باچوالش عندي قاعده هذا اتمنبتم انكار يلم يلكلن لمن تقاوم الله جرح تادرق لمن تقاوم الله لوچش የምታምንበትን ነገር ለምን ተግባራዊ አታደርገው ዋቂው ግን በተጨባጭ የሚታየው አታምኑበትም ማለት ነው ካመናችሁበት ሰዎችን መተቸት የለባችሁም ኢንካር አይቻልም ብላችኋል ኢንካር አታድርጓ ኢጅቲሃድያ ነው ካላችሁ መስአል ኢጅቲሃድን ያስተናግዳል ካላችሁ መቃወም አትችሉም ለምን ጀርህ የሚያደርጉት አይ ነዓም ጀርሁ ሙፈሰር ነው ثابت ነው ሙአثር ነው ቃቢህ ነው ይሄን መቀበል ግዴታ አለብን ብለው አምነው ነው ነው ግዴታችን ነው ብለው ተግባራዊ ያደርጋሉ በሚያምኑበት ነገር ነው እነሱ አንተ ግን እጅቲሃድ ነው ብለሃል አታምንበት እጅህን አንተ አትተች ሰዎችን ኢንካራታ አድርግ التثبت ይላል ግን እንደረፋር ፀሐይ ፍንትው ባለ ጉዳይ ላይ ማለት ነው علماء السنة من مشارق الأرض ومغاربها كسنة يوطأتوا يوم سوتش أمون إن بيتنكت يدرجوا يوم سوتش الإخوان المسلمون وجماعة التبليغ الذين أخرجهم أهل السنة من أهل السنة ያወጣቸው ሰዎች የሚደግፍ የሆነን ሰው ሰናዕ የሚያደርግ ሙኻለጣ የሚያደርግ ከነሱ ጋር ሙዓመላ የሚያደርግ እጅለጅ እየተያዘ አብሮ እየበላ አብሮ እየጠጣ አብሮ እየሰራ ከነሱ ጋር ዲንን ለመርዳት በዚህ ዙሪያ ይሄ ስህተት ነው ብለው የሚናገሩ ሰዎች ለምን ነው የምንወረፋቸው ለምንድን ነው የምንወርፋቸው ያለንበት ወቅት ሱና እንግዳ የሆነበት አህሉ ሱናዎች እንግዳ የሆኑበት ወቅት ነው الحي لا تؤمن عليه الفتنة በህይወት ያለ ሰው በሱ ላይ ፈተና አትታመንም الحي لا تؤمن عليه الفتنة نسأل الله السلامة والعافية في الدارين نسأل الله الثبات في الإسلام والسنة حتى الممات الحي لا تؤمن عليه الفتنة بهوة يالسو فتنا بسلاي أتتمن إهنو كباتل سوچ دفاعي يا درجة لباتل سوچ تبت أيكم إياه إيه منكر አይደለም ይሄን ሙንከር በሚቃወሙ ሰዎች ላይ ለምንድን ነው ጦርህን የምታዞርባቸው ለምንድን
الجرح المفسر عند أمواج الخلاف يخلاف ما أبل بمنمتها كجزء مرجعة السنة مرجعة السنة لمن الجرح المفسر قاعدة ثابتة عند أهل السنة والجماعة لمن الجرح المفسر كذلك أقوال أئمة الجرح والتعديل من باب الشهادات من باب الأخبار من باب الشهادات مسكر كما استث يمين مدبو من باب الشهادات من باب الأخبار لا يقنعني يملو نجر ولو تلي علي 1000 حجة عندي ما ترجع بالنبب لنين عياسا من أمي لو انت تي سلفي يونسو انت تي من نقرأ انت تي نقرأ زلة العالم لا يتابع عليها ولا يستدل بذلته عند عالم في الصافات ያንን መከተል አይቻልም ያንን እንደማስረጃ ማጣቀስም አይቻልም ስህተት መሆኑን መጀመሪያ አወቅ ስህተት መሆኑን ካወቅ አዎ ስህተት መሆኑን እያወቅ በዛ ላይ መከተል አይፈቀድም ያንን እንደማስረጃ ማድረግ አይቻልም فلان وفلان من العلماء دافعوا عن فلان المبتدئ له فهل تلحقه به له اجلنا اجلين كعلماء وجه لجلين مبتدئ دفاع درجوا لتال اني دفاع درجوا علماء كذي مبتدئ تقلقلاچو الله ني له مجمرا حق كمانኛው ዓሊም ጋር ያለው ተመልከት طالب العلم استوى كدرس حق ያለው ማንኛው ጋር ነው አንዱ دفاع አደረገለት አንዱ ደግሞ ሙብተዲ ነው አለው ወይ حق ማን ጋር ያለው መጀመሪያ مبتدئ ነው ካለው ጋር ከሆነ حق ያለው ከኪታቡ ተጻፈው ኪታብ ማስረጃ በማጣቀስ ከንግግሩ ማስረጃን በማጣቀስ አድርግ ማስረጃ አቅርቦ ከሆነ مبتدئ ያለው ዓሊም طيب ያኛው ዓሊም የዛኛው ዓሊም ዘላ ይባላል زلة العالم لا يتابع عليه مكتل لبه ولا يستدل بزلته يهن عندما أسرج عدرجه يهن اعتماد مادرك من مركز يلبه هي قاعدة نو هي علماء اشتريتوا بتان سلجخ فلم يحصل بينهم اختلاف ولا شقاق وما كاكلاتو يحسب للنت مفرقات التفت رباتهم እኛም ተቻችለን እንኑር ተውባካችሁ ያናል እንዴት እንደዚህ ይባላል እኛ ማስረጃውን ተመልከት خبر الثقة ይሄ خبሩ ملزم ነው አስገዳጅ ነው ዋጅብ እስከሆነ ድረስ يجب قبوله اتباعا للدليل الذي أمرنا بوجوب قبول خبر الثقة ليس من باب التقليد أو اتباع آراء الرجال ملزم له ولا يهن خبر الثقة ملزم أيضا لما تمنى الله خبر الثقة ملزم له أسجد يجب قبوله ما قبل جبتان اتباع للدليل يعني ما ترجعون يمن كتر سنوان مرة تكتروا تولنا الله الذي أمرنا بوجوب قبول خبر الثقة ثقة يهوننسو خبر ما قبل قد تمامون سنقرون الله ليس من باب التقليد بجفن مكة لا يدلم أو اتباع آراء الرجال وإن يسوأتين جنزابين بجفن مكة أيدلم يسوأتين جنزابين بجفن مكة كم ملون مدى ما يدلم ابن القيم رحمه الله تعالى الله سبحانه وتعالى جزل شونا
በሰዎች ላይ ረድ ሲያደርጉ ሸሪዓችን አንድ ሰው የሆነ ግምት ቢገምት ያን መቀበል እንዳለብን የዘር ሐረግ የሚያውቅ የሆነ ሰው ስለ ሰዎች ዘር ሐረግ እገሌ የገሌ ነው ብሎ በማስተዋል ቢናገር እገሌ የገሌ ወገን ነው ብሎ ቢናገር የዘር ሐረግ የሚያውቁ ሰዎች አሉ። እንዲሁም ደግሞ ሙህሪም የሆነ ሰው የማይፈቀድለትን አውሬ ቢገድል ዳኛ የሆነ ሰው ተመሳሳይ እንዲከፍል ውሳኔ ይወስንበታል። ይሄንን ሲቀበሉ የለም ወይ ይሄን መቀበል ማለት ተቅሊድ ነው እያሉ የሚያምታቱ ሰዎች ነበሩና በዛ ላይ ረድ ሲያደርጉባቸው ምን ይላሉ ኢብኑ ቀይም ረሂመሁላሁ ተዓላ ይሄን ንግግር መቀበል من باب قبول خبر المخبر والشاهد نوال بايناتشو ያዩትን በትክክል የሰሙትን ያንን መቀበል ከሚለው ነው የሚመደበው አላቸው። لا من باب قبول الفتية في الدين من غير قيام دليل على صحتها عند الفتوى بدل ላይ ማስረጃ በሌለው ነገር ላይ ፈትዋ ሲሰጥ ያንን መቀበል ከሚለው አይደለም የሚመደበው አላቸው። ይህ ሸሃዳ አንድ ሰው የመሰከረውን ነገር መቀበል አምር ሒስይ ነው፣ በተጨባጭ የሚያየው ነገር ነው። ይህንን ሲናገር ተቅሊድ እያደረግን አይደለም፣ ማስረጃው ነው እየተከተል ያለ ነው። ለምሳሌ አዕማ የሆነ ሰው አይነ ስውር የሆነ ሰው ቂብላን በተመለከተ እንዲሁም ዱኹል ወቅት لغيره የሶላት ጊዜው መግባትን በተመለከተ ሌላ ሰው ይከተላል። የሶላት ወቅት ገብቷል ይሉታል፣ ይከተላል። ቂብላው በዚህ አቅጣጫ ይሉታል፣ ቂብላውን ይከተላል። ኢብኑ ኡም መክቱም አዛን አያደርግም ነበረ። የፈጅር ጎሁ እንደቀደደ ሌላ ሰው እስካልነገረው ድረስ ወይ ቃል له اصبحت ይሉት ነበር። كذلك ሰዎች ሙአዚንን የሶላት ወቅት መግባቱን በተመለከተ ይከተሉታል። ايه كل هذا من باب الاخبار አሏቸው። من باب الاخبار ነው التي امر الله بقبول المخبر بها اذا كان عدلا صادقا عدل صادق كهنا تقبلوا بلو الله عز وجل يعززوا كهنا ነው የሚገባው። አይ ቂብላው በዛ አቅጣጫ ነው ካለህ የሚታመን ሰው ነው፣ صادق ነው። አታውቅም አንተ ቂብላው ወዴት እንደሆነ እንግዳነ ዙራ ትሰግዳለህ፣ መቀበል አለብህና ይሄን ማለት ነው ዋጅብ ነው። እሱ በደንብ ያውቃል። ዝም በለው ይባል ነገር የለም። كذلك የሶላት ወቅት ገብቷል ብሎ ቢነግርህ አንተ አይነ ስውርና አታይም፣ ትቀበላለህ። አንድ ሴት አለ ዝምየተን ካነት ዝምይም ትሆን ዝምያ ለሙስሊሞች ግብር እየገበሩ የሚኖሩ የሆኑ አይሁድ ነሳራዎች ከዛም ትሆን እቺ ሴት አሉ አው ሙስሊመተን ወይም ሙስሊማቱን في انقطاع دم حيضها لوقته ጊዜው ጠብቆ የወራዋ ሲቋረጥ ስትናገር ይሄ ንግሯን ተቀባይነት ያገኛል። ከዛም ወጀዋዝ ወጥኢሃ ባለቤቷ ከሷ ጋር ግንኙነት ያደርጋል። ይሄ ሁሉ ليس تقليدا في الفتيا والحكم تقليدا بفتوانا بحكم تقليد አይደለም፣ በጭፍን መከተል አይደለም።
በጭፍን መከተል አይደለም ይሄ በጭፍን መከተል ሳይሆን من باب أخبار الثقات وسنو يمكاتتون كذلك علم الجرح والتعديل أنه يقبلنا علم الجرح والتعديل كذو بعبره يكاتتال بلو ነው የተናገሩት ابن القيم إعلام الموقعين ከተሰኘው ኪታባቸው ላይ أهل العلم أي نعم عند سو جرح بيادربوت يا جرحو مجمريا عدل يالو سوكه هنا لا يسقطونه إلا ببرهان ثابت وحجة بما سرجا ثابت بهنا بحجة انجي ذنبلو اقليم تجدوتال جرح ادرقوتال بلو اي كتب لأن بركاتا علماء يتتكالون لم ينجو كثير من الناس من كلام بعض الناس بركاتا سو ككبير السووش تجد على ملة منا نقر قل ودز لذي تجد قمت على ستو ثم إلا ببيان وحجة حجة أنها بيان يصلقها عند علم سلسنا قربتها أنه يقروا تقبل نتعلم مالت إلى يا مجروح عدانا يالله كهونا يان جرح لما أدرك برهان ثابت يصلقها الشيخ الألباني رحمه الله تعالى جرح المفسر مقدم هون عند تناظروا بتلقى ميتنا عنده إيه مصطلح الحديث قاعدة يمني خلفنا جرح مفسر إيانا تعديل من يدربوا تزكية من يدربوا سويتنا بحيل إنه يتوقع إن جرح مفسر يما يتقدم من سو هذا تعطيل لعلم الجرح والتعديل بس كما درسوه هذا تعطيل لعلم الجرح والتعديل علم الجرح والتعديل بعد وما أدركنا جرح المفسر على تقدم يا رسول هنا تعطيل لعلم الجرح والتعديل يوم اساتشو مالك ايوه دغمو تقديم الجرح المفسر مختلف فيه نو يالو انكار يلم يالو ايجو جراتن يسمعنان طيب علماء السنة شلايو أي لا يمالك هذا مخرج من النوع ما الحل عند اختلافهم وعند تنازعهم بحسب ألك باباسيلو بمن لا يوقت حال من النوع جرح مفصل الله طيب ما من يوم نكتلنا أيوة صاحب الجرح المفسر صاحب الحجة إنه تقدم لنا إيهن ما تقدم قدة تاتشنو يعلم وجه أقوم سله هنا مالك إنني من لا يعلم وجه متأولة كونوا معذورات ناتشو
مجتهد كهنا تأويل سائغ كهنا ليسوا آثمين وانجلن يتعيدل مجتهد وشكونه اشتهار درجة يدرسوا كهنا بساساتهم معذروش ناتشو إن يقل زلة عالم لا يتابع عليها ولا يستدل بزلته ما سرجع درجة ما يجل بنم أمة ولا مسنداتك مكنة عنهن الشيخ الألباني رحمه الله تعالى أقوال النقاد لانه في الجرح والتعديل جرحنا تعديل لي ينقادوش نقدروشاتشو نقاد ماس بقاس ያላቸው ነገሮችን የሚያጣሩ ይሆኑ ማለት ነው የነሱ ንግግሮቻቸው من الشهادات كشهادة يمدبال كشهادة يمدبال وهم القوم لا يضل من أخذ بشهاداتهم واتبع أقوالهم أنه يدقموا أقوال النقاد أئمة الجرح والتعديل مالتهم هم القوم لا يضل من أخذ بشهاداتهم بالنسو شهادة وجه يا النسو شهادة وجه يا ذاتو آي ساساتهم واتبع أقوالهم نيقوا تاتشون يتكتل يهونا آي ساساتهم يلان آي ساساتهم يلان شهادة نو من باب الاجتهاد على إلزام يللبت هنا قد دينو على المشي ثلاثة مشايخ أهل السنة يسنع علماء وجه የሚናገሯቸው ነገሮች በመተው አዳዲስ የሆኑ ቃዒዳ ባጢላ እያመጣን አንፈረካክ ወጣቱ ነው አንድ ዓሊም ያንድን ሰው ንግግሩን ባጢላ የሆነ ንግግሩን ከመጽሐፉ እያጣቀሰ ومن أشرطته ككاسيته إياتاكس تناقره طيب يهم ملزم هاي لنا نمتلو ألك أبلم دنيا آركانيم أي ملكتنيم كالك لراسل زمالات يتشالنا لفتنا سوى كمون إيه يصافوا كصافوا مصحفوا لا يوطا كتناغروا كاسيتو لا يوطا كقروا بحالا إيه جرحو مؤثر አይደለም ምን ይሄው ከሰለፎች አቋም ጋር የሚጋጭ የሆነ ይሄ مؤثر አይደለም እሺ ይሄንን ሙዓረዳ ማድረግ ይቻላል አይቻልም لا تدافع عن المخالفين وعن أهل البدع كمخالفة الناس كأهل البدع الدفاع التدرك إيه سلفوش قاعدة إلى الله مبتدع وشن هجر مدرج هجر أهل البدع كله مصالحنا مبتدع وشن هجر مدرج كله مصالح كلهم يمبجي نجار لمسلمون لجناتهم يمبجي نجار انت مقصد يلو هجر أهل البدع فيه إكرام للدين يبدع على بيتوشن هجر مدرج بالنسبة لي الجنامة إكرام للدين دين ما كبر دين ما كبر سنن حوا مدرج بدعان بتفاهم مدرج
የቢድዓ ሰዎች እንዲጠፉ ማድረግ ሱናን ሕያው ማድረግና ዲናችንን መጠበቅ ይሄ መስላህ እንጂ መፍሰድ አይደለም እንዲሁ መህዙሩ እገዳም የሚጣልበት ሰው ፈተናው ይከስማል ካለበት ባጢሉ እሱም እንዲመለስ ያደርገዋል كذلك مهجرو لمهجرو የሚጠቅም ነገር ነው بأن لا يكثر أتبعوه على باطله በባጢል ላይ የሚከተሉ ሰዎች እንዳይበዙ ያደርጋል فيبوء بإثم جميع በሚከተሉ ሰዎች ወንጀል ተጠያቂ ከመሆን ተከታዮቹ እንዳይበዙ ያደርጋል كذلك مهجور الجرام يطالب ሰው ራስን የምታገለው የሆነ ሙብተዲ ለሱ መስለሐ ነው بأن لا يغتر بما عنده من البدع بكثرة أتباعه ተከታዮቹ ቁጥራቸው በዛ ቁጥር እሱ ጋር ባለው ቢድዓ ይሸነገላል ይታለላል ይሸወዳል أو أنه على الحق ويم حتى ያለው ይችላል فيستمر على باطله በባጢል ላይ ይከተላል ማለት ነው አብረህ ከሱ ጋር ሙኻለጣ የምታደርግ ከሆነ ሙጃለሳ የምታደርግ ከሆነ ሰናዕ የምታደርግ ከሆነ ይሄ በዛው በባጢል ላይ እንዲቀጥል የሚያደርግ አይናም በተከታዮቹ እየተሸወደ ሐቅ ላይ ነው ያለው እያለ ባጢል ላይ እንዲቀጥል በተከታዮቹ በሚሰሩት ወንጀል ተጠያቂ እንዲሆን እያደረክን ያለ ሀጅር ሲደረግበት ግን ዋና ተጠቃሚው ራሱ ሙብተዲዕ ነው ማለት ነው ሙብተዲዕ ነው አንደኛ ፈተናው ይረግባል ካለበት ባጢል ይመለሳል በባጢል ላይ የሚከተሉ ሰዎች ቁጥራቸው እየቀነሰ ይሄዳል በነዛ በሚከተሉ ሰዎች ቁጥር ብዛት ልክ ተጠያቂ እንዳይሆን እየረዳኸው ነው ያለው ማለት ነው ይሄ ነው عدم تأثير مخالفة المنهج يمنهج مخالفة تظنوا يسادرن بلو مالتاچو إذا صحت العقيدة وقويت عقيدة انكار كهونج عقيدة يسلفوت عقيدة كهونه منهج لا يشجر بيتفتربت لا يخرج عن السلفية يالو بيتوصل كسلفية أي وتأمل كسلفية أي وتأمل منهج لا مخالفة ما دربو كسلفية آية وتأمل ማን ነው ያለህ ማን ነው ያለህ እንዴት ነው እሺ አንድ ሰው መንሃጁ የሰለፎች መንሃጅ አይደለም ከሰለፎች መንሃጅ ጋር የሚጋጭ ሆኖ እያለ ከሰለፍ ያለ ታይወጣም ትላለህ ይሄ የሰለፎችን ቃዒዳ የሚንድና የሚያፈርስ የሆነ መንሃጅ ይዞ የሚራመድ የሆነ ሰው እንዴት ሰለፍ ያንስላለሽ ይሄው ኢጅማዕ ከለለ ተብዲዕ ተቀባይነት የለውም አንድ ሰው ሙብተዲዕ ለማለት ኢጅማዕ ሸርጥ ነው إيالي من سب فلا قيمة للحجة والبرهان ولو كان ألف دليل لأن المسألة اجتهادية عندي في ما ترجع بكم مسألة اجتهادية سله هنا لازم ما ترجع واقع اللوم يالكنا له واقع اللوم يجمع اسكال الأدرس لمن اقلي جرح لا درقوا مبتدين وبلو ليلو علم دمو تزكي أدرق وشال سلازي علماء وشال تسمعوا بتكون دينو إلزام لم يجل إنه علم يقربون ما ترجع واقع ما ساطات قدم مكتت لو يتدرقال قدم يكتفنا يسلفوش أقام
الله فريا الله سبحانه وتعالى بزه أفكار لي يتلكفاتو سوت رقابراتو قدامي أطلتك يسمع علماء جرح تعديل أصل مسرته اجتهادي على أصل مسرته اجتهادي على اجتهادي إنكار يللبتي هنا مسألة نقوله على اجتهاد أمنا دربوت درساتشو خبرنا حكم لاي لما يصير لايو يانن تكيكلن ولا مدرس تكيكلن ولا ماغنيت اجتهاد أدرجالو راجحوا ما نياون ولا ميلو إيهم جن فهذا الترجيح لا يخرج عما ذكرناه يلالو العلامة صنعاني عن كونه من باب قول أخبار العدول بل هو منه لا ترجح راسه يمنادر علماء اجتهاداته من باب قبول أخبار العدول كملوا أيوة بل هو منه راسنا بتشاهلت خبرت ثلاثة إنما لما تعارض الخبران عندنا في حال هذا الراوي عند زجابين بتملكته هلت خبرت تقاتل يعني تتبعنا تكتاتلنا واجتهاد درجوا علماء قراتاتهم تقلقلوا مالتنا تتبعنا حقائق الخبرين يولتن خبرات اولتاتهم تكتاتل ومحل صدورهما يمنتبت بوتهم والباعث على التكلم بهما علماء عند النادرو يكسكساتهم نجر تكتاتلنا فظهر الاعتماد على احدهما دون الاخر كزامج الرشاني عنده لين من مركزاتين قلت هنا لنا ليلانيون تونو عاي تفكلنيو ايه عالم يالبتنو لمثالي امام مالكنا شعبة بابن اسحاق لا يتنايتوان لقروا كله تنات ادرقوا يانو قلت هنا لنا يشعبة مالك ابن اسحاق تقبينة له حديث من مالك إيه مجرشا منه فهو من باب قبول الأخبار إيه نو جح والتعديل اجتهادي نو إنكار إلى اللبت كونوا مسائل وش من ما ينت ماصر الجاي إلى لا تكونوا المسائل الاجتهادية الحادثة من ما ينت نص ماصر الجاي إلى لا تكوناتهم إيه دقمو يعلماء وش نقجر ثقات የሆኑ ሰዎች ንግግር እንድንቀበል ሸሪዓችን አስገድዷል መስካለን ማስረጃ አለን ሸሪዓው ራሱ አስገድዶናል ይሄ ነው ምንም አይነት ማስረጃ ከሌለው ጋር እዛኛው ጋር ወስደን እንዴት ነው የምናላትመው ነው እንዴት ነው የምናላትመው ይሄ اختلاف الائمه أئمة من لا يتاتشوا أي نعم كعدول يهون علماء وجه كاستنان لفاتشوا أخبار وجه كذا يمنك إنه إن ذا عدول يهون علماء وجه يستنان لفاتشوا أخبار وجه تعرض يادرقوا بولد ملك سيمته عنده جرح يادرقوا للنيو تعديل يادرقوا حديثون عن النيو تصحيح أدرجوان لأنه تبعك أدرجوان أنني سجلتوا الناس أخبار العذروج يا سنان لفاتوا يهونت سلايو الزلاين بكال كذاك هاجنيتنا والناس بحساب من لا يوت يهجن من باب قبول أخبار الثقات كملوا أيوة أم إنه سلذي بحق لاي ثبات النادرج لا تتلون في دين الله عز وجل فالله سبحانه وتعالى بالله تلون أتدرك لا تتبع زلة العالم ولا تستدل به يعني من زله سيتت أتكتل ما ترجع أدركه درسه نفسه أتكراكر
حي بهوت ያለ ሰው لا تؤمنوا على الفتنة فتنة أتتامن بسولاي كذلك أسباب الفتنة لفتنة وجه سبب يميهون نقروتين مرق اللبن أخطاء العلماء يتكتاتن يقول علم من ديولان يقول علم من ديولان أو ما ترجع يزه تناقرنه ما ترجعوا يالو كزه عالم قالوا بلك مفتيه أمطالن انجي يقول علم من ديولان يقول علم من ديولان يقول علم من ديولان بمي لو نقر لاي ما ترجع بالو نقر لاي أتاقرب أتانطايهن تناقرت تكرنيون تناقرت مثلا بالاجتهاد من الناس تناقر كونا أو ይሄ معلم እንዲውላል ይሄ معلم እንዲውላል ብለ ተናገርና አንቺ ችግር የለውም ለምን እዝራ ኢንካር የለም አማ ሁጃ ያለ እንደ ረፋን ፀሐይ ግልጽ የሆነ ፍልትው ያለ የሆነ ማስረጃ እያለ መሳይሉ ኢጅቲሃዲ ነውና ኢንካር የለም ተውባክ ይሄን ምትል ከሆነ ገሊ ዓለም እንዲውላልና ፍርድ ተጠበተ ባክ እያል ህዝቦችን ግራ ታጋባቸው ባክ አላህ Subhanahu Wa Ta'ala وسمعنا تتقاميوش الله يدرجن هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد